یعنی بنیاد یت مز خدا مجھے کریم توفیق دیوان پرت مومنس
پتہٕ أمِس اتھ دِلس منٛز محبت گژھان پٲدٕ. أمِس چھِ گرِ گژھان بے قرٲری. یہِ چھِ دَپان گرِ بہٕ نیرٕ مجلس منٛز کرٕ شِرکت. اتھ چھِ آسان ژۄداہ موسوٗم پاک علیہ السلامن سُنٛد ساتھ آسان. تِمے چھِ أمِس دِلس منٛز یہِ محبت تراوان أکِس امام سٲنِس ودن وٲلِس امیٖر المومنی علیہ السلام سٕنٛدِس دوستس. پُرگاسلام
امیر المومنین علیہ السلام سنز مرتب کیا کرے اخ ناچیز بیان تہی برو کنی یعنی بعد رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم یم ساتھ قدس ہوئی صحابہ روزن امیر المومنین علیہ السلام چھن از کے آج شیوان ظلم شکار کرنے اخ مومن اخ امیر المومنین علیہ السلام سن دوست یہ اس میراث امیر المومنین علیہ السلام سن یعنی امیر المومنین علیہ السلام سن اس وقت اس مزد یم ساتھ دن ظاہرن اس موجود چاہے مدینہ اس مزد اس چاہے کوفہ اس مزد اس تم ساتھ یوس ذکر امیر المومنین علیہ السلام اس کران یہ من سے بغض اہل بیت اس آسان تم ان اس برداشت گسان خدا مد کریم کرن اس امیر المومنین سن دوست سے ماشاء اللہ گارا تم سے شفاعت کر جائے اس نسی مجھے پانے سے مولا حس بڑی بہت سلوا صلی اللہ محمد وے محمد وے نہایت مقصر مجھے فرماوان دوہ اکی واز پرا واز
فرماوان امیر المومنین علیہ السلام بر ممبر اس واز اس فرماوان تاری وچھو اخ مجلس مز گو داخل اخ مردہ اخ دوست اخ یس چشمو اوس حاران خوش یس واریہ بے قرار اوس گومت غمکین اوس واریہ مصیبت اوسس آمت داخل گو مجلس مز یعنی پریت کنس دوستس اس آسان یہ ذہنس مز کہ مینس دود علاج امیر المومنین مرد اخ دوست آو یہ قصد کرت اگر مینس دودس علاج بن سہ بن ات مجلس مز یتھے کن حاضر مجلس پریت کنس امید اگر مے دودس علاج بن مے بن ات مجلس مز پروردگار دوست آو اخ مجلس مز دودس علاج ثانے پروردگار سان داد تہ کرتا سویل شہس عرض کران تھی ویسے کوئی مارو یہ فریاد
مولا اب میانہ سانی شہر بادشاہ مگر پگن چھس امیر Good.
Sarı sarı sarı. Kardeşi şahidi dahil. Emis diyor karbalaya. Kardeşi ya. İmam Hüseyin kitken asa.